ہتھ جوڑ تے آہدے، کریما، ہوواں تیݙا عاشق، سئیں تیݙا حکم چکاوݨ ای نہیں چھکدی، جیڑھا تیکوں غلط الاوے، چپ کراں اے وی نہیں چھکدی۔ سئیں جو میکوں پارت ݙیندیں، ول منت لا چا، ہتھ رحمت دے اٹھا چا، اللہ کنوں میݙی اماں دی ہدایت دا منوا چا۔ میݙا سوہݨا، کیڑھا موقع ہے جݙاں تئیں ہتھ اٹھایا ہووے تے رب خالی ولایا ہووے۔ سئیں محبوب الاوے وی نہ، چھڑا پپلی دا اشارہ کرے، اللہ کعبہ بدال چھوڑیندے تے ہتھ اݙے ہوئے کݙاں خالی ولیندے۔ حضور سئیں مسکن، فرمائنے مونجھا نہ تھی۔ اچھا عرض کرے، فرمائنے مدنی ہتھیں کوں اٹھایا، اڄݨ حضور دعا کوں نہ مکایا۔ ابو ہریرہ اٹھدے، تیز دھوکڑی گھر ݙے مریندے۔ جݙاں گھر پہنچا، دروازہ ملیا کھڑے، در کھڑکیم، اندروں آواز آئی اے، ٻچڑا کھڑ ول، میں غسل کر گھناں، در کھولیندی آں۔ آکھے جݙاں در کھولیس، اماں نویں کپڑے وٹائی کھڑی ہئی، روز کاوڑی کھڑی ہوندی ہئی، اڄ ݙاڈھی خوش تھئی۔ فرمائنے میں آکھیا، اماں، او بی بی، اتنی دیر کر ݙتی در کھولݨ۔ آکھے ابو ہریرہ، ٻیاں ڳالھیں بعد کریسوں، گواہ تھی ونڄ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جݙاں اماں کلمہ تلاوت کیتے، ابو ہریرہ ٻیٹھا کائنی، ول مدنی ݙے دھوکڑی لاتی ہے، لیکن ہنجوں وی وہندیاں ہن۔ فرمائنے ابو ہریرہ، اڳے وی روندا ہئیں، ہݨ وی روندا ہئیں۔ آہدے کریما، اڳے ݙکھ دیاں ہنجوں ہن، ہݨ سئیاں خوشی دیاں ہنجوں ہن۔ حضرت شاہ کلیم اللہ جہان آبادی رحمت اللہ علیہ آپ فرمیندن، میاں ݙکھ ہووے تاں ہنجوں امدن، خوشی ہووے تاں ہنجوں امدن۔ وے سوہݨا، ݙکھ ویلے تاں ہر کہیں کوں روندا ݙٹھے سے، خوشی ویلے تاں کوئی کائنی روندا۔ فرمائنے روندے ہن پر تئیں ݙٹھا جو کائنی۔ سئیں کیجھے ویلے روندے؟ فرمائنے ݙٹھا کر، او جیڑھے ویلے ابا اپݨے پتر کوں گھوٹ پیا بݨیندا ہوندے، جݙاں ٻچے کوں پیا پرنیندا ہوندے، جݙاں پتر کوں پڳ کھڑا ٻدھویندا ہوندے، ݙٹھا کر وے نیر کھڑا وہیندا ہوندے۔ یار پچھدے نے، یار، اللہ پتر وی ݙتی، اللہ خوشی وی ݙتی، روندا کیوں کھڑیں؟ آہدے یارا، جݙاں میں ٻچے کوں پڳ ٻدھوائی اے، نکھڑے پیو ماء دی میکوں یاد آئی اے۔ آکھیم اڄ رب میݙے ابے کوں جیواوے ہا، میݙا ابا ہتھ نال میݙے گھوٹ کوں پڳ ٻدھواوے ہا۔ جے اڄ اماں میݙی کوں رب جیواوے ہا، لکھ لکھ دعائیں میݙا گھوٹ پاوے ہا، تاں خوشی میکوں آوے ہا۔ ابو ہریرہ آہدے کریما، مبارک ہووی، میݙی اماں کلمہ پڑھ گھدے، مسلمان بݨ ڳئی ہے۔ حضور فرمائنے، ابو ہریرہ، دعا جو میں منگی ہم قبول تاں میݙا کریم کرے ہا۔ واہ واہ۔ پر یارا، دعا مکی کائنی تے کیݙے دھوکڑی ماری ہن۔ صدقے ونڄاں ابو ہریرہ دے ایمان۔ آہدے میݙا کریم، اڄ ݙیکھݨ چاہندا ہم، پہلے میں پڄداں یا تیݙی دعا پڄدی اے۔ کریم، میں بڑی زور دی دھوکڑی لائی اے، وݙی ہمت ݙکھائی اے، لیکن کریم، میں بعد اچ پناں، تیݙی دعا پہلے پڄ ڳئی اے۔ سبحان۔ اے مسلمانو، ابو ہریرہ دی اماں اڄاں کلمہ نہیں پڑھیا، اڄاں کافرہ ہئی، لیکن حضور سئیں ہوندیاں ہی پارتاں ݙتیاں۔ سبحان اللہ۔ تے تیݙی میݙی ماں تاں کلمہ پڑھݨ والی، تیݙا میݙا ابا تاں حضور دے ناں تے ٹھرݨ والا ہے۔ تے جݙاں توں پیو ماء دی خدمت کریسیں، ول اللہ تیݙے اتے کتنی رحمت دے مینہ وسیسی۔ حضور دے رنگے ہوئے۔